مزن وزیر شہباز شریف ءَ ایران ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ اسرائیلی ارشاں تاوان ءِ سرا ایرانی مہلوک ءَ گوں ہمدردی درشان کناں۔ اے سنگین ءُ باز غیر ذمہ دارانہ عملے ءُ اے انتہائی تشویشناکے۔ شہباز شریف ءَ ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ سرا گوشتگ کہ اے خطرناکے۔ اولی ءَ چہ اے خطہ غیر مستحکمے، اے کش ءُ چیل ءَ چہ گیش غیر مستحکم بیتے۔ قومی اسمبلی ءَ ایران ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جنگ بیتگ، متفقہ وڑا قرارداد ہم منظور کنگ بیتگ۔ قرارداد حکومت ءُ اپوزیشن ءَ ہمگرنچی وڑا پیش کتگ، ہما کہ ایوان ءَ اتفاق رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ قرارداد ءَ گوشگ بیتگ، پاکستان اسرائیلی بلا جواز ءُ ناجائز جارحیت ءَ ترندیں لبزاں ایر جاں۔ اے ارش ایرانی ریاست ءِ وتواکی ءُ سالمیت ءِ سنگین ہلاف ورزی یے، ہما کہ میان استمانی قانون ءُ اقوام متحدہ ءِ چارٹر ءِ بنیادی اصولانی منافی یے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، اگاں اسرائیل ءِ سرا ایران ءِ نیمگ ءَ چہ جوابی کاروائی کنگ بیت، گڑا امریکہ اسرائیل ءِ دفاع ءِ واستہ تیارے۔ وتی یک انٹرویو ءَ ڈونلڈ ٹرمپ ءَ انکشاف کتگ کہ آئی اسرائیلی کاروائی ءِ درگت ءَ اطلاع دیگ بیتگ۔ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، ایران ءِ گورا ایٹم بمب بوگ نہ لوٹی ءُ ما لوٹیں کہ آ مذاکرات بکار۔ ٹرمپ ءَ امیت پدر کتگ کہ ایران وتی جوہری پروگرام ءِ سرا نظرثانی بکاں ءُ امریکہ ءَ گوں مذاکرات ءِ راستہ اختیار بکاں۔ اوستہ محمد ءَ شہری ءِ بجٹ رد کنان ءَ گوشتگ کہ عوام دوست بجٹ نہ ایں، بلکہ عوام دژمن بجٹے۔ اے بنجاہی بجٹ ءَ چہ گران نہادی ءِ بے حساب گیشی بی، ایشی ءَ چہ ہمک روچ ءِ چیزانی نہاد آزمان ءَ سر بیتگاں۔ بنجاہ لوٹیت کہ آ مہلوک ءَ ریلیف بداں۔ حکومت بلوچستان ءَ پاکستان ریلویز ءِ کمک ءَ چہ پیپلز ٹرین چلائینگ ءِ فیصلہ کتگ۔ فیصلہ ءِ ردا پیپلز ٹرین سریاب ءُ کچلاک ءِ نیام ءَ ہلیت ءُ پاکستان ریلویز ءِ پنچ کوہنیں اسٹیشن اپ گریڈ کنگ باں ءُ دو نوکیں اسٹیشن تعمیر کنگ باں، جبکہ پاکستان ریلویز ءِ ٹریک اپ گریڈ کنان ءَ ٹرین ءِ رفتار گیش کنگ بیت۔ پاکستان ریلویز ءُ محکمہ ٹرانسپورٹ بلوچستان منصوبہ ءَ قابل عمل جوڑ کنگ ءِ واستہ گامگیج زوری۔ آڈیٹر جنرل آف پاکستان ءِ رپورٹ ءِ ردا بلوچستان حکومت ءِ مالی سال 2023-24 ءِ آڈٹ ءَ 40 ارب 85 کروڑ 71 لکھ کلدار ءِ مالی بے ضابطگی دیما اتکگ۔ ترقیاتی مد ءَ ایر کتگیں بجٹ ءِ ایوکا 29 درسد ہرچ بیتگ، جبکہ بلوچستان سیلز ٹیکس ءِ وسیلہ ءَ گوستگیں مالی سال ءِ نسبت 15 درسد ءَ چہ گیش محصولات حاصل کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا 13 ارب 12 کروڑ 78 لکھ کلدار ءِ ٹیکس ءُ ڈیوٹیز ءِ دزی بوتگ۔ ایشی ءَ چہ حکومت ءَ 3 ارب 42 کروڑ 11 لکھ 70 ہزار کلدار ءِ تاوان رستگ۔ اسرائیل ءَ ایران ءِ سرا ارش کتگ۔ اسرائیل ءَ مزنیں فضائی ارش کنان ءَ ایران ءِ ہلاپ جنگ ءِ بندات کتگ۔ عرب میڈیا ءِ ردا اسرائیل ءَ فوجی تنصیبات ءُ جوہری تنصیبات نشانگ جوڑ کتگ۔ اسرائیلی ارش ءَ شش ایٹمی سائنسدان شہید۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ سرا پنچ مرحلہ ءَ ہشت دمگانی سرا ارش کتگ۔ ایران ءِ سرکاری میڈیا ءِ ردا اسرائیلی ارش ءَ ایرانی فوج ءِ چیف آف اسٹاف میجر جنرل محمد باقری شہید۔ اسرائیل ءَ ایران ءِ بازیں دمگاں فضائی ارش کتگ۔ ارشانی آسرا فوجی اہداف ءَ تاوان ءُ ہاسیں شخصیات ءِ کشگ ءِ دعوی کنگ بوتگ۔ اسرائیلی ارش ءَ میجر جنرل غلام علی راشد ءُ آئی ءِ بچ ہم شہید بیتگ۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ رد عمل دیما اتکگ۔ آئی ءَ ہبردار کتگ کہ اسرائیل ءَ ترندیں سزا دیگ بیت۔ آیت اللہ خامنہ ای ءَ ایرانی قوم ءَ مخاطب کنان ءَ گوشتگ کہ صہیونی ریاست ءَ مئے سرزمین ءِ ہلاپ گھنونا جرم کتگ، رہائشی ماڑی نشانگ جوڑ کتگ۔ اسرائیل ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا ارش ترندیں لبزاں ایر جتگ۔ وزارت خارجہ ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتگ کہ پاکستان ایرانی عوام ءَ گوں یکجہتی درشان کن۔ اسرائیلی اشتعال انگیزی کاروائی دمگی و میان استمانی امن و سلامتی ءِ واستہ سنگین خطرہ ایں۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ مشرق وسطی ءِ تازہ کش و چیل ءِ پیش نظر اسرائیل و ایران دوئینانی سرا زور داتگ کہ آ گیش ءَ چہ گیش تحمل ءِ مظاہرہ بکناں۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ چہ مشرق وسطی ءِ فوجی کش و چیل ءِ مذمت کنگ بیتگ۔ ایران ءِ جوہری تنصیبات ءِ سرا اسرائیلی ارش ءِ سرا تشویشے۔ مزن وزیر شہباز شریف ءَ ابوظہبی ءَ متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ پاک بھارت کش ءُ چیل ءَ تعمیری کردار ادا کنگ ءِ سرا متحدہ عرب امارات ءِ منت گپتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی، دمگی ءُ میان استمانی امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں امریکی ناظم الامور نٹالی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے درگت ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ انت کہ دری کارانی وزیر ءَ چہ امریکی ناظم الامور ءَ اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔